بسم الله الرحمن الرحيم. شروع ہے اللہ دے ناں نال جیڑھا ٻہوں مہربان ہے، ہمیشہ رحمت کرݨ والا ہے۔ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ وأرسل عليهم طيرا أبابيل. کیا تیں نہیں ݙٹھا جو تیݙے رب نے ہاتھی والیاں نال کیا حشر کیتا؟ کیا اوں انہاں دے داء کوں اکارت نہیں کر ݙتا؟ اتے انہاں اتے پکھیاں دے جھنڈ دے جھنڈ کائنہیں بھیڄے؟ ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. جنہاں انہاں اتے پکی ہوئی مٹی دیاں کنکریاں نہیں وسایاں، اتے انہاں کوں ایویں کر چھوڑیا جیویں جانوراں دا چتھیا کھادا ہویا بھوں ہووے۔ صدق الله.